السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش وے، راضی وے؟ مارکا، اڄ تاریخ تھی ڳئی 9واں مہینہ تے 8 تاریخ 2025۔ موضع بھوراٹا، جھوک راندوانوالی، اے بن تے موجود اساں ہیں۔ تے اڄ خواج خضر صاحب دے اڳوں معافی منگݨ آئے کھڑے ہیں بھئی توں معافی ݙے۔ پروگرام اے بݨایا سے ملک امین کوٹ، او ساݙا منشی ہے، ہوں نے پروگرام بݨایا ہے۔ بھئی ڳالھ اے ہے، سارے جتنے وی بھرا نال آلے ٻیٹھن، ایں بن کوں ٻدھیندے پئن، آون نال حصہ ملاون تے بن کوں وی مضبوط کراون۔ تے اور ٻئی ڳالھ اے ہے بھئی کوئی یعنی کہ نا خواج خضر کوں یعنی کہ نا کوئی دعوت ݙینے، بھئی کوئی خیرات کرینے۔ ترے دیگاں یعنی کہ بریانی دیاں بݨا گھدیاں سی تے اوندے توں بعد کوئی 15 کلو مٹھائی منگوائی سی۔ تے بس او آکھے بھئی ڄݨ نا ایندے اڳوں اڄ معافی منگدے ہیں، ایکوں آہدے ہیں توں ساکوں معافی ݙے چا تے مہربانی کر ونڄ۔ ساݙی ہݨ حالت یعنی کہ نا ایویں ڈاؤن تھئی کھڑی ہے، مہربانی کر۔ تے او ڄݨ نا کوئی دیگاں دا انتظام کیتے سے، سارے بھراواں، سارے دوستاں، سڄݨاں کوں، سارا کوں موجود کٹھا کیتے سے۔ تے بھئی آؤ اتھے کر دعا وی منگسوں۔ تے اوندے توں بعد ول جیڑھا ہے نا، اے جیڑھا لنگر ہے، اے وی تقسیم کریسوں۔ بس اتھے ہݨ سارے پاݨی دی سطح ݙیہدے پئے وے، پاݨی کوں زور و زور ہے، سارے دوست کٹھے تھیندے پئن، موجودہ ملدے جڑدے پئن۔ بس حال حویلہ کوئی کیڑھی ڳالھ کریندے، کوئی کیویں ڳالھ کریندے، تے بس ہیں چیز کوں ݙیکھ تے پریشان۔ جیڑھے وݙے بندے ہن، وݙیرے ہن، او جس ٹائم آنن حوصلہ افزائی ݙیندن۔ جیڑھی اڄ کل نویں نسل ودی ہے نا، او تاں بس دل تروڑݨ دے ایندے چ ہی چکراں چ رہندی ہے۔ کوئی جیڑھا اڄ پاݨی دے وچ، پاݨی دی زد وچ آ ڳئی، او ٻڈا پئے، تاں اڄ اوندے کول حالات بندہ پچھے، ہاں بھئی حال سݨا، او مال کولوں، جان کولوں بڑا پریشان تے بہت تنگ ہے۔ اڄ ہک مال واسطے گھاہ وی یعنی کہ ایہو نہ ملے تاں کیݙی پریشانی تھیندی ہے۔ بس توبہ دی جا ہے، اللہ پاک معافی ݙیوے۔ اے ساری عوام کٹھی تھی ڳئی ہے، اے دعا منگدی پئی ہے خواج خضر صاحب کولوں بھئی توں ساکوں معافی ݙے۔ اے ٹوٹل یعنی کہ ݙیہدے پئے سو لین لڳی کھڑی عوام دی، صرف ہیں وجہ توں بھئی اوندے کولوں معافی منگدے پئے، توں معافی ݙے ݙے تے مہربانی کر تے ہݨ کنارہ کر ونڄ تے ہݨ ساکوں معافی ݙے۔ تے ݙیکھو اللہ پاک سݨ گھندے تاں ݙاڈھی ڳالھ ہے، نہیں سݨدا تاں ول وی ݙاڈھی ڳالھ ہے۔ جو کریندے اللہ پاک چنڳے فیصلے کریندے۔ بہرحال اللہ خیر کریسی، پاݨی نال ساݙا مقابلہ کینی، کینی، کینی۔ لیکن ایں چیز دے ہیں دعا تاں منگ سڳدے ہیں، اوندے کوں التجا تاں کر سڳدے ہیں نا، باقی ٻیا تاں کچھ وی نہیں کر سڳدے ہیں۔ اے تاں صرف تاں بن ہن دل کوں تسلی ݙیوݨ واسطے، باقی پاݨی نال کوئی مقابلہ نہیں، کوئی ڳالھ نہیں۔ اللہ بہتری کریسی۔ اللہ پاک ساݙی ہیں دعا اچ پتہ ہے کہیں دی وی سݨ گھنسی، کہیں بندے دی وی سݨ گھنسی۔ اللہ خیر کریسی۔ بس ہیں چیز کوں یعنی کہ تسلی ݙیندے کھڑے ہیں بار بار۔ تے اللہ پاک بہتریاں کریسی۔ دعا منگیج ڳئی ہے، اے ہݨ عوام کوں واپس بھئی چلو بھئی عوام کوں ٻلھینے ٻہو، اوندے توں بعد جیڑھا لنگر ہے اے تقسیم کرینے۔ بھئی جیویں جیویں حساب دا آندے اونویں عوام کوں لنگر کھوینے، پہلے خواج خضر کوں ݙینے، اوکوں مٹھائی وی ݙینے، اوکوں یعنی کہ نا اوکوں وی پہلے کھوینے تے بعد اچ بریانی اوکوں وی ݙیسوں، مٹھائی وی ݙیسوں۔ تے ول اوندے توں بعد اساں جیڑھا نا دعا ول اتھے ونڄ تے منگسوں دیگاں دے کول۔ مولوی صاحب کوں سݙوایا سے، اوندے کولوں جیڑھا نا دعا کرویندے پئے، اے دعا تھیندی پئی ہے۔ اے سارے وݙیرے یعنی کہ نا دیگاں دے کول کٹھے تھئے ٻیٹھن، اے ݙیہدے پئے سو ترے دیگاں ہن۔ ساری عوام جیڑھی وی نال وسیب آلے ہن، جیڑھے دوست ہن، ساراں کوں سݙیا سے۔ اے سارے بن دے یعنی کہ بھائی وال ہن، سارے کٹھا یعنی کہ نا انتظام کیتے سے بھئی بن ݙو۔ اے دعا منگیج ڳئی۔ ہݨ جیڑھا ہے چاول تقسیم تھیندے پئن، اوندے توں بعد چاول تقسیم کر تے ول ہے مٹھائی، مٹھائی ہے جلیبی۔ ملک امین صاحب نے ایہا ڳالھ کیتی، اوں آکھیا جلیبی وی نال ہووے، منہ اے ݙیہدے پئے وے جلیبی ہے۔ منہ جو سلوݨا تھیسی، اوندے توں بعد منہ مٹھا وی تھیوے۔ اساں آکھیا کوئی ڳالھ نہیں یار، جیویں توں راضی رہے، اساں تیݙی رضا نال راضی ہیں۔ تے باقی دعاواں اچ ساکوں یاد رکھیسو، ساݙے واسطے دعا منگسو۔ اللہ پاک یعنی کہ نا ہیکوں پاݨی خواج خضر صاحب کوں اپݨے دریا چ واپس لے ونڄے۔ تے ساݙی بس بس ہے تے توبہ توبہ ہے۔